الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. قال النبي صلى الله عليه وسلم: أنا خاتم النبيين لا نبي بعدي. وقد قال عليه الصلاة والسلام: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. وقد قال عليه الصلاة والسلام: العلماء ورثة الأنبياء. وقد قال عليه الصلاة والسلام: المرء مع. હવે દુરૂદ શરીફ પઢી દો જી. ભલા થોડો ॾाढा પઢો તો ભલા માं बि तव्हांजो आवाज़ ॿुधां दुरूद शरीफ़ जो। اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام علماء کرام، इंतिहाई ज़ी वक़ार साथियो, मुंहिंजा मुहतरम दोस्तो, भाइरो ऐं बुज़ुर्गो। تو ۽ سڄ هن عظيم الشان فقيد المثال عظمت قرآن و سيرت النبي صلي الله عليه وسلم ڪانفرنس ۾ بهادر موري اسٽاپ تي الله جي پاڪ قرآن جي محفل ۾ يقيناً محض الله رب العزت کي راضي ڪرڻ جي نيت سان گڏ ٿيا آهيون. دعا آهي ته الله تبارڪ و تعالي توهان ۽ اسان جي هن حاضري کي منظور و مقبول فرمائي. چونڪه عنوان آهي سيرت النبي صلي الله عليه وسلم. مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو هان. دنيا جا سڀ انسان مديني جي مير جو شان لکڻ تي ويهن. دنيا جي تمام وڻن کي، درختن کي قلمن ۾ تقسيم ڪجي. دنيا جي تمام پاڻي، سمنڊن، دريائن، چشمن، نهرن جي کي سياهي ۽ مس بڻائجي. هي اسان جو عقيدو ۽ ايمان آ، انسان لکي لکي ٿڪجي ويندا، قلم هلي هلي ڪسي ويندا، دنيا جا سمنڊ، درياء ۽ چشما ختم ٿي ويندا، ليڪن مديني جي مير تاجدار انبياء امام الانبياء جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جو شان ختم نه ٿيندو. هي اسان جو عقيدو ۽ ايمان آهي. اها ڳالهه بارها چئي ويندي آهي. ته بابا جيڪي هي ديوبندي هن اهي وهابي اهي مديني جي مير جا گستاخ اٿو، بي ادب اٿو، منڪر اٿو. ابا ائين چوندا آهن نه؟ ڳالهائيندا هلو ابا. خاص ڪري ربيع الاول جي مهيني ۾. اسان بارها پنهنجن اجتماعات ۾ ان ڳالهه جي وضاحت ڪئي آ ته مسلمانو توهان کي غلط ٻڌايو ويو آ، توهان کي غلط گائيڊ ڪيو ويو آ. رب محمد جو قسم ديوبندي موحد توحيد پرست اهي مديني جي مير جا گستاخ ناهن رب محمد جو قسم آمنه جي لال جا غلام هن. جيڪي غلام ويٺا هو انهن جا هٿ فضا ۾ ڏسڻ ٿو چاهيان. اوهان نعرو هڻو ته پوء جواب به مجاهدن وانگر ڏيو. نعري تڪبير تاجدار ختم نبوت جمعيت علماء اسلام. ابا ان جي سيٽنگ کي هڪ دفعو بيهاري مٽائيس نه سر اڳتي ٿو ڪرين سر پوئتي ٿو ڪرين هڪ تي ته کولي بيهاري ڇڏيس پوء هٿ پري ڪري ڇڏ بس. مديني جي مير جي شان جو ڪير مقابلو ڪندو، مان جو ڪير مقابلو ڪندو، مرتبي جو ڪير مقابلو ڪندو، فضيلت جو ڪير مقابلو ڪندو. خدا جو قسم تون الله جي پاڪ قرآن جو مطالعو ڪر توکي قرآن جي اندر الله جي توحيد به نظر ايندي ته مٺڙي محمد ڪريم صلي الله عليه وسلم جي سيرت به نظر ايندي. سبحان الله ۾ سستي برداشت نه ٿيندي. جيڪي محبت سان ويٺا هو گڏجي ته چئو سبحان الله. پويان پويان بنگلاديش جي بارڊر وارا پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪري ته چئو سبحان الله. ها مديني جي مير جي حسن تي نظر ڪر توکي حسن اعليٰ نظر ايندو. آمنه جي لال جي ڪردار تي نظر ڪر توکي اعليٰ نظر ايندو. مديني جي مير جي اخلاق تي نظر ڪر الله جو قسم توکي اعليٰ نظر ايندو. مان ڏي توجه ڪجانء. رب ڪلام مقدس ۾ آواز ڏنو بسم الله الرحمٰن الرحيم. وما ارسلناک الا رحمة للعالمين. هي اسان جو عقيدو ايمان آ. مديني جي مير جي شان جو مقابلو ڪونهي، مان جو مقابلو ڪونهي، مرتبي ۽ فضيلت جو مقابلو ڪونهي. الله اڪبر ڪبيرا، منهنجي سائين جو حسن به اعليٰ، منهنجي سائين جو جمال به اعليٰ، آمنه جي لال جو ڪمال به اعليٰ. مان ڏي توجه ڪجانء، ان مديني جي مير جي چهري انور جو ذڪر نڪتو آ، جنهن جي چهري جي باري ۾ رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو، فرمائين، قد نريٰ تقلب وجهڪ في السماء. او منهنجا محبوب! جڏهن تون پنهنجو ختم نبوت وارو چهرو، تون پنهنجو حسين چهرو، تون پنهنجو جميل چهرو آسمان جي طرف ڪندو آن، قد نريٰ تقلب وجهڪ في السماء. او منهنجا محبوب! جڏهن تون پنهنجو چهرو آسمان جي طرف ڪندو آن، مان الله به تنهنجي چهري جا ديدار ڪندو آهيان. ان مديني جي مير جي حسن جو ڪير مقابلو ڪندو، جنهن جي حسن جي تعريف ڪرڻ وارو ڪائنات جو الله پاڻ آهي. رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو، فرمائين، والضحيٰ والليل اذا سجيٰ ما ودعک ربک وما قليٰ وللآخرة خير لک من الاوليٰ ولسوف يعطيک ربک فترضيٰ الم يجدک يتيما فآويٰ ووجدک ضالا فهديٰ ووجدک عائلا فاغنيٰ فاما اليتيم فلا تقهر واما السائل فلا تنهر واما بنعمت ربک فحدث چئي ڏي سبحان الله. حضرت جابر رضي الله تعالٰي عنه منهنجي سائين جو پيارو صحابي آ، مديني جو مير جو جانثار آ، وفادار آ، منهنجي سائين جو سچو يار آ، الله اڪبر ڪبيرا، حضور جي صحابه جي شان جو مقابلو به ڪونهي. مان ڏي توجه ڪجانء. حضرت جابر پيو چئي، عشاء جي نماز جو وقت ٿيو، مان مسجد نبويء جي اندر آيم. الله اڪبر! چئي ٻنهي جهانن جي سردار پنهنجي امت جي امامت ڪرائي، صحابه جي امامت ڪرائي. نماز پوري ٿي، مان مسجد نبويء کان ٻاهر نڪتم، پنهنجي گهر واپس هليو آيم. مان ڏي توجه ڪجانء. چئي ڪجهه وقت گذريو، ٿورو ٽائيم گذريو، اچانڪ دل ۾ خيال آيو، مان مسجد پنهنجي گهر کان ٻاهر نڪتم، مسجد نبويء جي طرف آيم، جيتو جڏهن مسجد نبويء جي اندر آيم، ڇا ڏسان، آمنه جو لال ستل آ، مديني جو مير آرامي آ، الله اڪبر، اي نبين جو سردار نبي، رسولن جو پڳدار نبي، ڪائنات جو مهدار نبي، الله جو دلبر، نبين جو افسر، شافع محشر، ساقي ڪوثر، بلند و بالا قدر، رحمت جو سمندر، چئي ڏي سبحان الله. اڄ دنيا جي ماڻهن تي نظر ڪر، توکي مدرسو نٿو وڻي، توکي مسجد نٿي وڻي، توکي حافظ سڳورو نٿو وڻي، توکي عالم سڳورو نٿو وڻي، توکي الله جي پاڪ قرآن جو قاري نٿو وڻي، توکي مسجد جا مدرسي جا طالب نٿا وڻن. الله اڪبر! ليڪن توجه ڪجو مسلمانو! رب محمد جو قسم منهنجي سائين جي محبت مسجد سان هئي، آمنه جي لال جي محبت مصلي سان هئي، منهنجي سائين جي محبت الله جي پاڪ قرآن سان هئي. الله اڪبر ڪبيرا! هي ٻنهي جهانن جو سردار. عمار مسجد نبويء ۾ آرامي آ. صحابي سڳورو چي مان ڏٺم سائين جن آرامي هن، مان هوريان هوريان آهستي آهستي هلندي هلندي مديني جي مير جي قدم مبارڪن ۾ آيم. الله اڪبر چي منهنجي نظر حضور جي چهري انور تي پيل هئي. ڇا حضور جو چهرو چمڪي پيو، ائين پيو چمڪي جيئن چوڏهينء جو چنڊ چمڪندو آ. چي ٿو اچانڪ منهنجي نظر آسمان ڏي کڄي وئي. چوڏهينء جي رات آ، جي هوڏي چوڏهينء جو چنڊ پيو چمڪي، هيڏي آمنه جي لال جو ختم نبوت وارو چهرو پيو چمڪي. الله اڪبر! جي هر چوڏهينء جي چنڊ کي پيو ڏسان، هر مديني جي مير جي چهري کي پيو ڏسان. هو به سهڻو هو، هي به سهڻو هو، هو به حسين هو، هي به حسين هو، هو به چمڪي پيو، هي به چمڪي پيو، چوڏهينء جو چنڊ به ٻري پيو. آمنه جي لال جو والضحيٰ وارو چهرو به ٻري پيو. ماري توجه ڪجانء، چئي فيصلو نه پيو ڪري سگهان، وڌيڪ حسين ڪير آ، وڌيڪ خوبصورت ڪير آ، وڌيڪ سهڻو ڪير آ. الله اڪبر! حضرت جابر چئي ٿو، منهنجي دل ۾ خيال آيو، مان چوڏهينء جي چنڊ سان مخاطب ٿيم، او چوڏهينء جا چنڊ! تون به حسين آ، منهنجي محبوب جو چهرو به حسين آ، تون به سهڻو آ، آقا جو چهرو به سهڻو آ، او چوڏهينء جا چنڊ! تون به ٻرين ٿو، تنهنجو موج آ، چوڏهينء جي رات آ، منهنجي مدنيء جو چهرو به ٻري ٿو، الله اڪبر! ليڪن چوڏهينء جا چنڊ! تو تي نظر ٿو ڪيان، تنهنجي اندر داغ آهن، ليڪن جڏهن آقا جي ختم نبوت واري چهري تي نظر ٿو ڪيان، منهنجي مدنيء جو چهرو داغن کان بلڪل صاف آ. مديني جي مير جي حسن جو ڪير مقابلو ڪندو؟ نه ڪو ڄايو آ، نه ڪو ڄمڻو آ، نه ڪو آيو آ، نه ڪو اچڻو آ. پوء مان هيئن چوان نه، چاند سي تشبيهه دينا. ابا ٿڪجي ته نه پيا هو نه؟ جيڪا جيڪا ٿڪجي پيا هو پنهنجا ٻئي هٿ فضا ۾ ته بلند ڪيو ابا. ماشاءالله. هاڻي ٻن ٽن جي ڪري مان به سائين وائس ته ختم نه ڪندم. ٻه ٽي منٽ هلايان. ابا محبت سان ويٺا هو نه هڪ دفعو سبحان الله چئي ته ڏيکاريو. مان بارها ساٿين کي چوندو هان مان ٿورو اڃا کوليس مان بارها ساٿين کي چوندو هان ته الله جا ٻانهو شرم ان شيء ۾ ڪبو آهي جيڪا گناهه جي ڪم هجي ماڻهو نماز نه پڙهي شرم ڪري رمضان جا روزا نه رکي شرم ڪري. مالن جو حساب ڪري زڪوات نه ڏي شرم ڪري، الله پناهه ڏي ڪو شراب پيئي ٻڏي مري شرم ڪري حيا ڪري، ڪو زنا ڪري رب پناهه ڏي ٻڏي مري شرم ڪري حيا ڪري، پر سبحان الله ۾ بابا شرم ڪرڻ جي ضرورت ناهي ڇو ته سبحان الله ۾ گناهه ناهي سبحان الله ۾ ثواب ئي ثواب آ. ابا ثواب کپيو ٿو نه يا تان بهادر موري وارن جون صندوقون ثواب سان ڀريون پيون آهن ها سائين. سبحان الله چوڻ جو موڊ آهي نه انشاء الله پر معني ماري توجه ڪر. مديني جي مير فرمايو ڪلمتان حبيبتان الي الرحمن ڪلمتان حبيبتان الي الرحمن خفيفتان علي اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم. او مسلمانو چئي ڏيو ته منهنجو محبوب مدني سچو آ. ٻئي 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 هٿ فضا ۾ بلند ڪر جو آمنه جو لال. ڇو ته رب ڪلام مقدس ۾ آواز ڏنو فرمائي وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ او دنيا وارو زبان ته منهنجي محبوب جي هوندي آ الله اڪبر او دنيا وارو زبان ته منهنجي محبوب جي هوندي آ پر ان زبان مان نڪرندڙ ڪلام مان الله جو هوندو آ ان مديني. نعرہ تڪبير شان محمد مصطفيٰ عظمت محمد مصطفيٰ ختم نبوت نعرہ تڪبير. مديني جي مير فرمايو ڪلمتان حبيبتان الي الرحمن خفيفتان علي اللسان ثقيلتان في الميزان سبحان. وبحمده سبحان الله العظيم. منهنجي سائين فرمايو، ٻه ڪلما آهن جيڪا رب رحمان کي ڏاڍا پيارا آهن. وقت مختصر آهي، مون کي سفر ڪرڻو آهي، منهنجو ٽائيم سوير هو، ليٽ ٿي وئي آهي، هي مون کي عمر ڪوٽ پڄڻو آهي، ساٿين جي فون مٿان فون ٿي هلي، بهرحال مان مختصر وقت ۾ ختم ٿو ڪيان، مان ڏي توجه ڪجانء. مديني جي مير فرمايو، ٻه ڪلما آهن جيڪا رب رحمان کي ڏاڍا پيارا آهن. ٻنهي جهانن جي سردار فرمايو، اهي ٻه ڪلما زبان تي ڏاڍا هلڪا آهن، سولا آهن، ڳالهائڻ ۾ ڏاڍا آسان آهن. منهنجي سائين فرمايو، اهي ٻه ڪلما قيامت جي ڏهاڙي عملن واري ترازوء ۾، ميزان ۾، ڏاڍا ڀاري ۽ ڳڀرا آهن. مديني جي مير فرمايو، دنيا وارو، اهي ڪلما هي اٿو، اهي ڪلما هي اٿو، اهي ڪلما هي اٿو، سبحان الله، سبحان الله، سبحان الله وبحمده سبحان الله العظيم. ها. بابا توهان چاهيو ٿا نه قيامت جي ڏهاڙي اسان جو عملن وارو ترازو جيڪو آهي اهو ڀاري ۽ ڳورو ٿئي. ابا جنت وڃڻ جو موڊ آهي يا ناهي؟ ها پوء سبحان الله چئي ته ڏيکاريو هڪ دفعو. چاند سي تشبيھ دينا يه ڀي ڪوئي انصاف هي چاند سي تشبيھ دينا يه ڀي ڪوئي انصاف هي اس ڪي منھ مين ڇانيان اس ڪي منھ مين ڇانيان مدني ڪا چهرا صاف هي. الله اڪبر مان چيو مديني جي مير جو حسن سڄي ڪائنات کان اعليٰ. بابا وقت مختصر آ مان شارٽ ٿو ڪيان. مولوي فاروق ڪري اٿي توهان هن سان ڳالهايو سائين چون بس ڀائو نڪري عمر ڪوٽ وارا سان مان ڏي توجه ڪيو. مان چيم مديني جي مير جو حسن سڄي ڪائنات کان اعليٰ. مان ڏي توجه ڪجانء مديني جي مير جو اخلاق به سڀ کان اعليٰ. سبحان الله چئو وقت مختصر آ محبت سان سبحان الله چوندا هلو. اسلام جو ابتدائي زمانو هو مڪي جي سرزمين آ. مڪي وارا پهريان مديني جي مير کي چوندا ها ته هي امانتدار آ، هي ديانتدار آ، هي سچار آ. اها ڳالهه سمجهه ۾ اچي ٿي نه؟ جڏهن منهنجي سائينء نبوت جي دعويٰ ڪئي لا اله الا الله محمد رسول توهان به پڙهو ته سهي چئو لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم جڏهن منهنجي سائين نبوت جي دعويٰ ڪئي. پرايا ته پرايا، پنهنجا به مديني جي مير سان ڪاوڙجي پيا، چڙي پيا. بهرحال مڪي جي سرزمين جيڪا امڙ ڪراڙي هئي، جڏهن ان ٻڌو ته محمد عبدالله جو پٽ آيو آهي، چئي ٿو مان الله جو آخري نبي هان، الله جو آخري رسول هان، هاڻي نبوت جا دروازا بند ٿي ويا، رسالت جا دروازا بند ٿي ويا، اهو اسان جو عقيدو ۽ ايمان آهي، هاڻي قيامت جي صبح تائين ڪو نئون نبي. ڳالهايو ڪو نئون نبي، ڪو نئون رسول، ڇو ته رب اعلان ڪري ڇڏيو، فرمائين ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله. ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين وڪان الله بڪل شيء عليما. رب قرآن ۾ اعلان لکرائي ڇڏيو، او دنيا وارو ٻڌو، هاڻي نبوت جا دروازا بند ٿي ويا، رسالت جا دروازا بند ٿي ويا، هاڻي قيامت جي صبح تائين ڪو نئون نبي اچڻو ڪونهي، ڪو نئون رسول اچڻو ڪونهي، او دنيا وارو هاڻي قيامت جي صبح تائين نبوت به مديني جي مير جي هلندي ته قيامت جي صبح تائين امت به آمنه جي لال جي هلندي رهندي. الله اڪبر اما ڪراڙي کي خبر پئي محمد عبدالله جو پٽ آيو آ نبوت جي دعويٰ ٿو ڪري جنهن جي ڪنن تي ان جو آواز ٿو پئي اهو ان جو ديوانو ٿو بڻجي وڃي ان جو غلام ٿو بڻجي. ڀڄي وئي. الله اڪبر! اها امڙ ڪراڙي ڪعبة الله جي اندر آئي. اسلام جو ابتدائي زمانو آ. ڪعبة الله تي ڪافرن جو قبضو آ، مشرڪن جو قبضو آ. 360 ننڍا وڏا بت رکيل آهن. لات به پيو آ، منات به پيو آ، عزيٰ به پيو آ، هبل به پيو آ. الله اڪبر! امڙ ڪراڙي آئي، پنهنجن بتن سان مخاطب ٿي، او لات، او منات، او عزيٰ، او هبل، او محمد عبدالله جو پٽ آيو آ، جنهن نبوت جي دعويٰ ڪئي آ، جنهن تو بتن جو سجدو نه ڪيو، سجدو الله جو ڪيو، عبادت جي لائق اڪيلو الله، حاجت روا اڪيلو الله، مشڪل ڪشا اڪيلو الله، هر جڳهه موجود اڪيلو الله، واجب الوجود اڪيلو الله، علام الغيوب اڪيلو الله، آسمانن کي خلقڻ وارو الله، زمينن کي وڇائڻ وارو الله، سج چنڊ ۽ تارن کي خلقڻ وارو اڪيلو الله، انسانن جنن فرشتن کي خلقڻ وارو اڪيلو الله، الله اڪبر، اها عورت بتن سان ڳالهائي ٿي، اهو محمد بن عبدالله ماڻهو ڌڙا ڌڙ ان جي هٿن تي بيعت ڪري ان جي غلاميء کي قبول ٿا ڪن، مان باس باسڻ آئي آهيان، نعوذ بالله، ان محمد بن عبدالله کي رستي تان هٽايو نه ته عنقريب توهان جو سجدو ڪرڻ وارو ڪوئي نه رهندو. امڙ ڪراڙي باس باسي موٽي آئي. ٻه ڏينهن گذريا، چار ڏينهن گذريا، پنج ڏينهن گذريا، امڙ ڪراڙيء جي باس پوري نه ٿي. امان کي خيال آيو، ڀلا مڪي کان هجرت ڪري وڃان، متان هن محمد عبدالله جي پٽ جو آواز منهنجي ڪنن تائين پڄي، متان منهنجو ايمان خراب ٿئي. او بهادر موريء وارا! توجه ڪجانء، مديني جي مير جي اخلاقن تي نظر ڪجانء. امڙ ڪراڙيء پنهنجي سامان کي بند ڪيو، پنهنجو سامان بند ڪري گهر کان ٻاهر بيٺي آ، ڪو نوجوان اچي منهنجو سامان کڻائي هلي. اچانڪ ان امڙ ڪراڙيء جي دروازي تان مديني جو مير پاڻ گذريو. امان ڪراڙي کي خبر ناهي ته هي محمد عبدالله جو پٽ هي يا اها خبر ناهي. سائين جن آيا، امان ڪراڙي جو ٻچا هي منهنجو سامان اسٽاپ تائين کڻائي هلندين؟ ها مان بلڪل. مان محمد ڪريم ته دنيا جي اندر آيو ئي خدمت ڪرڻ هان. سبحان الله چوندين ته مان اڳتي وڌندم. جن جو منهنجي پرينء سان جيترو پيار آ نه اوتري پيار سان سبحان الله چوندا هلو. الله اڪبر سائين جن پنهنجن ختم نبوت وارن ڪلهن تي امڙ ڪراڙي جو سامان کنيو. ڪافرياڻي آ مسلمان به ناهي. پر جڏهن نوجوان کي ڪو چئي ٿو نه، ڪو اڇي ڏاڙهي وارو، يار ٿوري خدمت ته ڪر، يار ٿورو سامان ته کڻائي هلجانء دروازي تائين. يار مان جهڪي نٿو سگهان، چيلهه ۾ سور آ، يار ٿوري ٻي چپل ته ٺاهي مان پيرن ۾ پايان. نوجوان جو منهن ئي خراب ٿو ٿي وڃي. الله جو قسم! توکي خبر ناهي مان ڪير آهيان؟ مان امير پيء جو امير پٽ آهيان. تون مون کي ٿو چئين چپل کي سڌو ڪر. مديني جي مير جي سامهون تنهنجي ۽ منهنجي حيثيت ۽ اوقات ڇاهي؟ الله جو قسم اڄ اسان ۾ وڏائي وڏائي اچي وئي آهي، وڏائي، تڪبر، عاجزي ناهي، انڪساري ناهي، نوڙت ناهي. پوء ساٿي چون ٿا سائين الائي ڇو سورن ۾ آهيون، ڪجهه ڪيون به نٿا، نه دعائون ٿيون قبول ٿين، نه ڪو مسئلو ٿو حل ٿئي. هڪڙو ڇوڪرو پڙهندو هو اسڪول ۾. ابا ڇوڪرو اسڪول سمجهو ٿا نه اسڪول اسڪول پڙهندو اسڪول مان جو موٽيو ته رانڀاٽ ڪري روئيندو اچي پيو. پيء ماء ان کان پڇيو ابا خير ته آهي ڇو ٿو روئين؟ چيائين استاد ماريو آهي. ابا ڇو ماريائين؟ چيائين منهنجي ڪا غلطي نه هئي استاد ماريو. ابا وري به ڪا ته ڳالهه هوندي نه استاد ائين ڇو ماريندو؟ چيائين ته استاد ڪمري کان ٻاهر هو. اسان شاگرد ڪلاس ۾ ويٺا هئاسين، حرڪت ڪيون پيا. پين جي مس استاد جي ڪرسيء تي هارجي پئي. جڏهن استاد آيو، ڪرسيء تي ويهڻ لڳو، منهنجي دل ۾ خيال آيو ته استاد جا ڪپڙا ڪنا ٿيندا، جيئن ئي استاد ويهي پيو ته مان ڪرسي جو ڪڍيم، استاد وڃي زمين تي ڪريو. الله سو مان ته ان جي ڪپڙن کي بچايم نه، منهنجو ته ڏوهه ناهي نه، غلطي نه. اسان جا به ڪم اهي آهن. سمجهو ٿا؟ ڏوهه اسان جو ڪوئي ڪونهي، نماز نٿا پڙهون باقي ڏوهه ڪوئي ڪونهي. رمضان جا روزا نه ٿا رکون سائين باقي ڏوهه ڪوئي ڪونهي الله سان. مالن جو حساب ڪري زڪوات به نه ٿا ڏيون باقي الله سان اسان جو ڏوهه ڪوئي ڪونهي. ابا ڳالهه کي سمجهو ٿا نه؟ ها غريبن تي ظلم جبر ڏاڍ ڪيون ٿا باقي سائين الله جو ڪرم ته ڏوهه ڪوئي ڪونهي ڏوهه ڪوئي باقي ڏوهه کي سڱ ٿيندا آهن ابا هڪ ته عاجزي ۽ انڪساري پاڻ ۾ پيدا ڪيو هڪ ۽ ٻيو جڏهن رب کان دعا گهرو نه دعا دل جي درد سان گهرو. حجاج بن يوسف آيو ڪعبة الله جو طواف ڪرڻ عمرو ڪرڻ. جڏهن ڪعبة الله جي قريب پهتو ته هڪ الله جو ٻانهو ڪعبة الله جي ڀرسان غلاف کي پڪڙي دعا پيو گهري. منهنجا الله! مان اکين کان نابين آهان، منهنجا رب تنهنجي خزانن ۾ ڪمي ناهي، رب مهرباني ڪر مون کي اکيون ڏي، الله مهرباني ڪر مون کي نظر ڏي، رب مهرباني ڪر مون کي بينائي ڏي. معني توجه ڪجو، ائين ئي دعا پيو گهري. حجاج بن يوسف جو آيو، دعا ٻڌائينس، هن کي چيائين، او الله جا ٻانها! چيائين، جي. چيائين، مان حجاج بن يوسف آهيان. چيائين، جي سائين. چيائين، مان هاڻي ڪعبة الله جا ست چڪر ڏيڻ ٿو وڃان، ست چڪر ڏيئي موٽي ايندم، جيڪڏهن اکيون نه هوندئي نه توکي اتي جو اتي قتل ڪرائيندم. ابا ڳالهه سمجهه ۾ آئي؟ اکيون نه هوندئي، بس تنهنجو خير ناهي، تون پورو ٿي ويندين. حجاج بن يوسف ڪعبة الله جو طواف شروع ڪيو، هاڻي توجه ڪجانء، اي الله جو ٻانهو! او منهنجا الله! هاڻي منهنجي زندگيء جو سوال ٿئي، منهنجا رب مهرباني ڪر، الله مهرباني ڪر، تنهنجي خزانن ۾ رانڀاٽ همراهه جا رڙيون راڄ پيا ٻڌن. حجاج بن يوسف ست چڪر ڏئي موٽي آيو، چيائين ڏي خبر، چيسين الله جو قسم مان توهان کي ڏسان. اهڙي درد دل سان دعائون گهرو ته رب دعائون به قبول ڪري نه. ڳالهه سمجهه ۾ اچي ٿي نه؟ وري توجه ڪيو منهنجي سائين ان امڙ ڪراڙي جو سامان کيو، امڙ ڪراڙي هلي، سائين جن هليا، امڙ ڪراڙي جو اسٽاف آيو، سائين جن سامان رکيو، امڙ ڪراڙي ڪجهه پئسا ڪڍيا، ڪجهه ڏوڪڙ ڪڍيا، ڪجهه معاوضو ڪڍيو، منهنجي سائين کي ڏيڻ لڳي، منهنجو سائين چوڻ لڳو، اما تنهنجي خدمت مان پئسن جي ڪري نه ڪئي آ، ڏوڪڙن جي ڪري نه ڪئي آ، دنيا جي ڪري نه ڪئي آ، ان اجري الا علی الله، اما مان تنهنجي خدمت ڪئي آ، ان جو اجر مون کي ڪائنات جو الله پاڻ ڏيندو. امڙ ڪراڙي چوڻ لڳي، ٻچا! تون ڪيڏو ته سهڻو آن. ٻچا! تون ڪيڏو ته حسين آن. ٻچا! تون ڪيڏو ته جميل آن. ٻچا! تنهنجا اخلاق ڪيڏا اعليٰ آهن. گفتار ڪيڏو اعليٰ آهي. ڪردار ڪيڏو اعليٰ آهي. ٻچا! هاڻي ته مان وڃان ٿي هجرت ڪري، پر جڏهن مان موٽي ايندم نه، مان توسان ضرور ملڻ ايندم. مون کي پنهنجو نالو به ٻڌاء، تون ڪاٿان جو آن، ايڊريس به ٻڌاء، محلو به ٻڌاء. هاڻي توجه ڪجو. سائين جن چوڻ لڳا، اما! منهنجو نالو نه پڇ. نه تون وڃين ٿي تون وڃ. نه بچائين تنهنجي هيڏي خدمت ڪئي آ، سامان کڻائي آيو آ، تنهنجو نالو ڪيئن نه پڇان، مون کي ٻڌاء نه تنهنجو نالو ڇا آهي؟ اما ڪراڙي جڏهن اصرار ڪيو، مديني جي مير فرمايو، اما جنهن محمد عبدالله جي پٽ جي ڪري مڪي جهڙي عظيم شهر کان هجرت ٿي ڪيون وڃي، اما اهو محمد عبدالله جو پٽ محمد رسول الله مان آهيان. اما ڪراڙي جو سائين جي زبان کان لفظ ٻڌا امڙ ڪراڙي کان رڙ نڪري وئي، ٻچا تون آن؟ اما مان آهيان. ٻچا پوء مون کي غلط ٻڌايو ويو، غلط گائيڊ ڪيو ويو، جيڪڏهن اهو محمد رسول الله تون آن، تون ڪڏهن به ڪوڙو نٿو ٿي سگهين. ٻچا هاڻي دير نه ڪر، مان امڙ ڪراڙي کي ڪلمو پڙهاء ته مان امڙ ڪراڙي به تنهنجي غلامياڻي بڻجي وڃان. ها. اي منهنجي سائين جا اخلاق ها، اسان به حضور جا امتي هون، پنهنجن اخلاقن کي اعليٰ ڪيون، پنهنجي ڪردار کي اعليٰ ڪيون، پنهنجي گفتار کي اعليٰ ڪيون، مسلمانو! اڄ اسان جون زندگيون مديني جي مير جي حڪمن جي ابتڙ ٿيون گذرن، اڄ اسان جي ڏينهن رات خدا جو قسم ڇاٽن ۾ ٿي گذري، نه نماز نه روزو، نه حج نه زڪوات، اڄ چڱا ڀلا نوجوان اما جا بي ادب، ابي جا بي ادب، اڄ ڍاٽا ٿا هڻندا وٺن، چڱا ڀلا نيڪ انسان روئيندا ٿا ورتن. مسلمانو! خدا جو قسم جيڪڏهن جنت کپئي ٿي نه ابي جي به خدمت ڪر اما جي به خدمت ڪر. رضا الرب في رضا الوالد الله جي رضا کپئي ٿي ابي کي راضي ڪر. الجنت تحت اقدام الامهات جنت ڳولين ڇو ٿو جيڪڏهن اما زنده ٿئي الله جو قسم رب جنت کي تنهنجي امڙ جي قدمن ۾ رکي ڇڏيو آهي. اڄ مون سان واعدو ڪيو ته انشاء الله اڄ کان پوء توهان جي زندگي مديني جي مير جي حڪمن جي مطابق گذرندي. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ توهان نيت ڪيو توهان کي توفيق الله پاڻ ڏيندو محبت سان چئو انشاء الله. اڄ واعدو ڪيو، اڄ کان پوء انشاء الله توهان جي زندگي حضرات صحابه ڪرام جي نقش قدم تي گذرندي. ۽ اڄ مون سان واعدو ڪيو، اڄ کان پوء توهان آل محمد جي عزت ڪندؤ، اصحاب محمد جي عزت ڪندؤ، اهل بيت محمد جي عزت ڪندؤ. اڄ مون سان اهو واعدو ڪيو، مديني جي مير جي محبت جي صدقي، صحابه جي محبت جي صدقي، اڄ کان پوء توهان علماء حق، علماء ديوبند جي به عزت ڪندؤ. ابا عالمن جو ادب ڪبو، عالمن جو احترام ڪبو. جيڪڏهن بزرگن، عالمن، اڪابرن مدارس مساجد جي تحفظ جي لاء، مديني جي مير جي ختم نبوت جي تحفظ جي لاء، صحابه جي ناموس جي تحفظ جي لاء، پاڪستان جي سرزمين جي بقا ۽ تحفظ جي لاء ميدان تي نڪرڻ جو حڪم ڪيو ته ڪهڙا ڪهڙا مرد مجاهد پنهنجن مٿن سان ڪفن ٻڌي ڪري ميدان تي نڪرندا انشاء الله. نعري تڪبير جمعيت علماء اسلام قائد ملت اسلاميه حضرت مولانا فضل الرحمان نعري تڪبير. بابا ڀڄي ته نه ويندؤ؟ جي سوچي سمجهي ڳالهايو. پوء متان چئو ڀائو طارق به جذباتي اسان به جذباتي. ها سائين. حضور جي محبت ۾ جانيون ڇاهن الله جو قسم تن من ڌن به لٽائڻ جي لاء قربان هون. ها پوء مونکي چوڻ ڏي نه محمد ڪي محبت دين حق ڪي شرط اول هي. آخر ۾ بي وفائي نه ڪيو محبت سان چئو سبحان الله. محمد ڪي محبت دين حق ڪي شرط اول هي. اسي مين هو اگر خامي تو سب ڪجھ نامڪمل هي. گر جنت مين جاني ڪا اراده هو تمامي ڪا. تو گلي مين طوق ڊالو محمد ڪي غلامي ڪا. عالمن اعلان ڪيو آ انشاء الله نومبر جي 27 تاريخ 27 نومبر تي ڇنڇر جي ڏهاڙي بعد از نماز ظهر لاڙڪاڻي جي سرزمين تي عظيم الشان فقيد المثال شهيد اسلام ڪانفرنس جو انعقاد ڪيو ويو آ جنهن جا مهمان خاص فرزند مفتي محمود قائد ابن قائد امام الانقلاب قائد ملت اسلاميه حضرت مولانا فضل الرحمان صاحب دامت برڪاتهم العالي جن هوندا تمام ساٿين کي ان لاڙڪاڻي واري عظيم الشان اجتماع جي دل جي اتاهه گهرائين سان دعوت عرض رکجي ٿي شريڪ ٿي ڪري ثواب دارين حاصل ڪندا. مان جيڪو چيم الله تبارڪ و تعالي منظور و مقبول فرمائي. زندگي باقي ملاقات باقي واخر دعوانا ان الحمد لله رب العالمين.